Foto Deniz sunar. شباش حاجی ابو قطره محمد تاشقن شباش حاجی ابو قطره شبه بیکو زابه شاهی مربت زابه شباش شباش حاجی داغلی ابو قطره مسعود دختی شباش حاجی ابو قطره مسعود دختی شباش حاجی ابو قطره سپاس را ایدن Foto Deniz sunar. سر گوبنده حتی من گوبنده شباش حاجی ابو قدره هر شابه سلیمان اخی شباش حاجی ابو قدره سلیمان اخی و کمان داویرا شباش حاجی ابو قدره بیکو زابه شباش حاجی ابو قدره خالق عثمان شباش حاجی ابو قدره خالق عثمان شباش حاجی ابو قدره چمر زابه شباش حاجی ابو قدره شورا شرگین شباش حاجی ابو قدره شورا شرگین هر بشید. شباش مسعود ابو قدره سب قدره بابا عثمان اختی شباش حاجی ابو قدره بابا سلیمان اختی شباش حاجی ابو قدره بابا سلیمان اختی شباش مسعود ابو قدره بابا سلیمان ابو داویرا. شباش سرکش بابا سلیمان اختی ابو قدره دیروز نامه شاهی آباد زاده شباش سرکش بابا سلیمان اختی ابو قدره ابو زمان هر بشید. Şafir bejnama, ewen roniya çavê me, dilê. Bin deswan Bin roniya çavê me Milê sor bin deswan Vay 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 Her beri sarê beri heta binê govendê Her çavê Erkan Şerîfoğlu Tahat peşmergê me Şalû şafik bejnawa Tahat peşmergê me Şalû şafik bejnawa Eber roniya çavê me Bila sor bidin deswan Eber roniya çavê me Bilêr sor bidin deswan Peşmergê me Şalû şafir bejnawa Ewen roniya çavê me Dilê sor beder nezwa Ewen roniya çavê me Dilê sor beder nezwa Bu qadrê çavê Mutlu Deniz Her bişi Erkan Şabaşa İslametiye Sen kudra serdivandiya bu bexa Süleyman Efti Her bişi Erkan Şabaşa İslametiye Sen kadar çok sare bu kadar bu bexa Süleyman Efti Erkan Şerikoğlu Sapotra Fıttı Denizi Her bişi. هذا بخير سبعة جلبي بصابة أيلا صابة كداري دفاع شباشن يا دارده سبعة جلبي بصابة بعد حتى بني خماني كداري. دلالات اللبن شونا وجونا وجونا دلالات اللبن شونا وجونا وجونا الشمس اللي بلنا ميمونة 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 الشمس اللي بلنا ميمونة ميمونة ميمونة. واي واي واي. شما شما سبتر چوبه مخوا و پوسه سر قبند حتی بره قبند که داری. شما شما خراب سبتر چوبه مخوا حسن و پشمال و اینه که داری. Saba بجي حسن بجي حسن. شبشه احنا سخدر چوب دایگاه خو سخدر چوب خورد خوش راحت را گذاری. Otobiniz sunar. بجي خدانا سبيلا بجي. سر جواد شباش سعادت سخدر چوب قرار داریم اعضای را کردیم. ممیر و نصیر را که داریم. شباشا علی از خودر چابه محمدی رو و نصیر را که داریم. شباشا علی از بیام. شباشا علی نجارا بخطره با بخوا. بیسا شباشا علی نجارا بخطره با بخوا. هر بشی علی نجارا. شباشا علی از بیام. سخودر چابه دایگاه خو و سر اومد اعتامنه گومده که داریم. شباشا خط سازه سقط را زابه آینا زابه. شباشا خط سازه سقط را زابه آینا زابه. ایسا شباشا خط سازه مقدر زابه آینا زابه. شباشا رمضان یه مه خط سازه بخاطر چابه بیکو زابه شایا مالبت زابه. شباشا رمضان بخاطر سر گوبنده حتی بنه گوبنده. شباشا رمضان بخاطر زابه مالبت زابه. شباشا رمضان خط سازه بخاطر Thank you. شورش شباش عقيدة جرى بقتلي هادو شباب شورش سب مزرعة مولا شرف شباش عقيد عجر ابو قتلي شورش كوبان نويرا ورك هر بشر عقيد شرف خورده با خدنده خورکی بس که ما قمره. شباشا محمد حسن در چاوه عبدالرسیلش سریت رو ایره کردیم. شباش عقيد عجرة سب مزرعة بابا صبري شباش عقيد عجرة سب مزرعة بابا صبري شباش عقيد عجرة بابا بابا صبري هر بشر عقيد. شاكي خرط ما تاسي هر خمرتي هر شباش عجيب تشرب بقدري اسمه نخديو سرقنا ديونا شباش عجيب تشرب بقدري اسمه نخديو سبقتنا جينا شباشو سبقتنا بابا هر بجي عجيب نجار. شباش حاجی باقری سبقتنا چوبه سبقتنا چوبه عدالت اختیار کردی. شباش حاجی سبقتنا چوبه سبقتنا چوبه عدالت اختیار کردی. شباش حاجی اختیار سبقتنا چوبه عدالت اختیار کردی. نماش خماری نکرد پرد کرگه نما نماش خماری نکرد پرد کرگه نما خمارجی خمارجی چاگید برو پردازی خمارجی خمارجی چه خماری ما برچی هره خمارجی هره. شرف خورستان گرنده تکرم بشق مجید شباش عقیده شرف بقدره ما بخواهی سمون زبان داویره هر بجی بجی عقیده جان. شباش حاجی باقریه سبقتنا چوبه عثمان اختیار کردی. شباش حاجی باقریه سبقتنا چوبه عثمان اختیار گرنده کردی. شباش بایرامه سبقتنا چوبه محمد تاشخلو و اشرف کارا کردی. شباش بایرامه سبقتنا چوبه صادق یاقیم سبقتنا حبیبی فارا کردی. سبقتنا چوبه حبیبی فارا کردی. هی باسرا هی باسرا بجی سره گنده. شباش. sunar. Zarê milyarek û 200 milyon mal û mezelê wî ava. Hediye zindî 200 milyon mala wî ava. Ne malam? Yê mamê zavê bila bêt. Mamê zavê bila bêt. Jê nîganê bila hevê benê xwesî. Hediye ziyanê wî 100 milyon mala wî ava. Sayın Ergin 100 milyon mala wî ava. Hadi Ergin 100 milyon mala wî ava. Vedar, şunda de. Şunda. Keşke deng bide. Hediye Ali Rasi 100 milyon mala wî ava. Şikiye Maşa 100 milyon malu mesele wî ava. Mesela Ahmet Esad 100 milyon mala wî ava. Süleyman Cihan'ı 100 milyon mala ava. Peki ekil var nasıl ki bila beni Cihan'ı var nasıl nakir. Sen camiye he? Hacı Mehmet 100 milyon mala wî ava. Ben Mehmet Şimo Zarevi 400 milyon malu mesele var baba. Tamam. Emel zava 500 milyon bu ne endik ya. 500 milyon mala ya. Şifale 500 milyon mala ya. Aydın 500 milyon malu mesele ya baba. İbrahim Hoca 105 milyon mala ya baba. Osman Hase Khali 100 milyon mala ya baba. Osman Hase Khali 100 milyon mala ya baba. Şeybi Hase Khali 100 milyon mala mesele ya baba. Hatta Aska 100 milyon mala ya baba. Aydın Abay 100 milyon mala ya baba. Sadiq Ahmet Hasan 100 milyon mala ya baba. Salile Zava 600 milyon mala mesele ya baba. Hacı Selim 200 milyon mala ya baba. Hacı Ahmet Mehmet 100 milyon mala mesele ya baba. اسمه عبد الرحمن فاضل اسمه ابو جابر اسمه عبد الرحمن 100 milyon malı mesele ya. Yola Zergin 200 milyon malı ya. Mehmet Askı 200 milyon malı ya. Hasan 200 milyon malı ya. Şahbuli Dayı 100 milyon malı ya. Hediye Salih Asya 200 milyon malı mesele ya. Mehmet Selim Cihane 200 milyon malı ya. Ahmet Dayı 100 milyon malı ya. Celat Askı 100 milyon malı mesele ya. Keşke koy 100 milyon malı ya. Ya mal kalan işine ya 2 milyar malı ya. Süleyman Dayı 100 milyon malı ya. Abdurrahman 100 milyon malı mesele ya. Ahmet Bala 100 milyon, Ahmet Bala 100 milyon malı ya. Abi 100 milyon malı ya. Abi 100 milyon malı ya. Zekat yani 100 milyon malı ya. Malı mesele ya. Ahmet 100 milyon malı ya. Ramazan tecavüz var, 100 milyon 100 milyon ya ama malu mesele ya. Polonya. Ashab beyaz esası 100 milyon malı ya. Sacide Ahmet 100 milyon malı ya. Sadiq 100 milyon malı ya. Nerede boy dedi? 100 milyon malı ya. Ha, şikayetçi. Nasıl olsa malı ya. Bayram Gası 100 milyon malı ya. Ya Rıdvan-ı Baki 500 milyon malı mesele var. Ya Hacı Kocayma. 100 milyon. milyon malav ya ava. Şehmi 100 milyon malav ya ava. Feyza 100 milyon malav ya ava. 100 milyon ye peser. Malu mezene va ava. 100 milyon ye nadeşki malav ya ava. 300 milyon ye Hasan Ali Rasi malu mezene ya ava. مليون يا بابا يا مال ومزل يا بابا. حزني 400 مليون مال ومزل يا بابا. خدي نقبي بدي انا ما كاتش ابي سمعت ما ابو 100 مليون مال يا بابا. يا جماعة يا 100 مليون مال يا جماعة 150 مليون مال ومزل يا بابا. اسماعيل حاجة 100 مليون مال يا بابا. 100 مليون مال ومزل يا بابا. عطيه دعوت ما بس. يا 200 مليون مال يا بابا. عمال 100 مليون مال يا بابا. عثمان ابراهيم فهد 200 مليون مال يا بابا. عبد الصمد احمد بارا 200 مليون مال يا بابا. عبد الرحيم 200 مليون مال يا بابا. مال مدينه 100 مليون مال يا بابا. يا نايفه مدينه يا جميل جميل احمد شيخ 200 مليون مال يا بابا. عادي صبحات 200 مليون مال يا بابا. حسين عمود 200 مليون مال يا بابا. هنا محمد يا محمد الديري 100 مليون مال يا بابا. محمد 200 مليون مال يا بابا. يا ابي زيد ابي زيد 200 مليون مال يا بابا. زندايا زاغا 200 مليون مال يا بابا. هذا 200 مليون مال يا بابا. 100 مليون مال يا بابا. صادق شكيل 200 مليون مال مزل يا بابا. محمد افندي 200 مليون مال مزل يا بابا. عندي 100 مليون مال مزل يا بابا. بابا بگید کدام یدو 100 مليون مال مزل يا بابا. نايم حاجي احمد 100 مليون مال يا بابا. 100 مليون مال ماشي. 100 مليون مال يا بابا. Foto Deniz sunar. هذا 100 مليون مال يا بابا. 100 مليون مال بابا. أنا جيراني ويا 100 مليون. جيراني ويا 100 مليون مال بابا. يا سليمان مليارك مال مثلا يا بابا. كده تشون ده ركانه تيجي بيت ده هرب. Osmanê Xelîl Xale Zamne 2 milyar û 100 milyon mal û mezene wî ava. De malam. Hemen 200 milyon ye bizim malama. Bazı ne bizim oraya? Kura abi mı daha? Ne kamera? Dağdan beri gevrik için alacak. Sat Kur'an bize ucunu layda. Kavişliğine. Lastik. خلاص. 24 milyar مال مزنه و حمیاش آقای همیشه خیر و سلامت. یا بره ایشه و همه طالب بچه یه پیده زمینه. Şov Wara dirtiye safata çabe Barha bize kederi Şaba şov Yusuf Can Bazar Safata çabe Yusuf Özdire kederi Abdurrahman Kuru Sarı kuvveti Hatta beni kuvveti kederi Vay vay vay. Şabaşat. Varı takdiye. Sahada çok koy bize geldi. Varı takdiye. Sahada çok Zobe oyna zobe geldi. Sahada çok zobe geldi. Lay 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 lay.